آل پاکستان آئل ٹینکرز ءِ چیئرمین ءُ مزدا ٹرک ایسوسی ایشن ءِ گوشگ اِنت کہ لگڑی وتی مفاد ءِ واستہ مئے گاڑی داشتگاں ءُ سولہ ءِ وڑا کارمرز کنگ ءَ اَنت ءُ گاڑیانی انجن ءُ پارٹس ہم کشتگ اَنت۔ لگڑیانی گوشگ اِنت کہ ڈرائیورزاں چہ فی گاڑی 80 ءَ چہ 70 ہزار زوریں ءُ یلہ دئیں۔ ٹرانسپورٹرزانی گوشگ اِنت کہ کمشنر کوئٹہ ڈویژن ءِ سدکی ءِ سرا زہرشانی ہلاس کتہ بوتہ، کدی داں یوکا مارا سدکی دئیگ بیت۔ آل پاکستان آئل ٹینکرز ءِ چیئرمین ءُ مزدا ٹرک ایسوسی ایشن ءِ گوشگ اِنت کہ لگڑی وتی مفاد ءِ واستہ مئے گاڑی داشتگاں ءُ سولہ ءِ وڑا کارمرز کنگ ءَ اَنت ءُ گاڑیانی انجن ءُ پارٹس ہم کشتگ اَنت۔ لگڑیانی گوشگ اِنت کہ ڈرائیورزاں چہ فی گاڑی 80 ءَ چہ 70 ہزار زوریں ءُ یلہ دئیں۔ ٹرانسپورٹرزانی گوشگ اِنت کہ کمشنر کوئٹہ ڈویژن ءِ سدکی ءِ سرا زہرشانی ہلاس کتہ بوتہ، کدی داں یوکا مارا سدکی دئیگ بیت۔